کلہ مست اسے فردس نبی صلی اللہ علیہ وسلم نا شان مبارک تھی لکھانٹ نما شان امر لکھے تینا زندر چھنکا دا نما شان امر لکھے تینا زندر چھنکا دا اگر ملے کنے 100 سال نما شان ہم مفکفورو اسے پین فردس لکھانٹ نما عظمت لک سلام محمد نما عظمت لک سلام محمد خدا غان پد ہم نما شان بھلن اسے پین فردس لکھانٹ دے بنوئے ناتوارے داخ مران دے بنوئے ناتوارے داخ مران خلط وارس زی ولا شاشانٹی تاسا ابرے و نات شریف سے نکنڈا لکھانٹ نبینا محبت کنا دین ایمان نبینا محبت کنا دین ایمان و اونا کے حرمت کنا دین ایمان نبوت نہ او ہم ارے تاج آخر کہ ختم نبوت کنا دین ایمان مسی لکھانٹ کرے سر جہانٹ نبی دین مچھا کرے سر جہانٹ نبی دین مچھا ہمونا دا دعوت کنا دین ایمان اوڑام پد نبوت نہ دعویٰ کرے کس ہمورتون عداوت کنا دین ایمان مونی لکھانٹ استاد میر صاحب ابو بکر و عثمان عمر ہم علی تو و اوفتا خلافت کنا دین ایمان میر براوی صاحب مختار سے لکھانٹ صفی اللہ شکر خدا نہ کرکنی نبینا اطاعت کنا دین ایمان و اونا کے حرمت کنا دین ایمان نبینا محبت کنا دین ایمان بعض منت ارسنت